بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا اے پاک محفل قل خوانی اچ مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، تہاݙے سامݨے صدارت دی کرسی تے ٻہݨ والے فخر اہل سنت، مجاہد اہل سنت، عالم باعمل، استاذ العلماء، استاذ الحفاظ، حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد جابر القادری صاحب دامت برکاتہم العالیہ تہاݙے سامݨے جلوہ فگن۔ سبحان اللہ۔ الحمدللہ، چند لمحے بعد انشاءاللہ آپ دا نورانی بیان وی سݨسوں تے آپاں ساریاں دا ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے محترم عاشق رسول جناب قبلہ محمد طارق صاحب، جنہیں دے حکم نال میݙی حاضری تھئی ہے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے کامل فرمیندن، مینہ وس پوے تاں زمیندار خوش تھیندے، دھپ نکلے تاں دکاندار خوش تھیندے، تے جݙاں مٹھے محمد دا ذکر ہووے ولا ایماندار خوش تھیندے۔ الحمدللہ، ایمانداریں دا مجمع ہے، جے ٹھر تے سبحان اللہ آکھو تاں آیت پاک دا ترجمہ شروع کروں چا سئیں۔ سبحان اللہ۔ عرشیں والا رب فرمیندے، من عمل صالحا من ذکر او انثی، جو بھی عمل کریسے چنڳے، مرد اے تے بھاویں زنانی اے، جئیں جئیں دی دل میݙے مدنی تے تھئی دیوانی اے، اوندے اتے تھیوݨی رب دی وݙی مہربانی اے۔ یارو، سارے سیاݨے ٻیٹھو، نیک عملیں دی ضرورت ہے یا کائنا؟ اڄ ڳالھ ہے، لوگ آہدن میاں، کئی ضرورت نہیں نیک عملیں دی، جݙاں رب رنگیندے، کنہیں منہ کالیں کوں چا بخشیندے، آکھ بے شک بخشیندے، لیکن رب فرمیندے، جئیں کوں میں رب رنگینداں، انہیں کوں گناہیں کنوں ہٹینداں، انہیں کوں مدینے دا رستہ ݙکھینداں۔ جݙاں نیک کم انہیں کنوں میں کروینداں، ول میں انہیں کیتے جنت دے در کھول کھڑینداں۔ سبحان اللہ۔ نبی سئیں دی کچاری لڳی ہوئی ہے، عاشق حضور دے سامݨے ٻیٹھن۔ یارو، اندازہ تاں کرو، اڄ جئیں ویلے کوئی عاشق مدنی سئیں دا ناں پکریندے، حضور دا ذکر کریندے، ایمان آلا ٹھر ٹھر ویندے۔ دل کنوں پچھو، او مجمع کتنی باکمال ہوسے، جتھاں وعظ کرݨ آلا بی بی آمنہ دا لال ہوسے، وعظ سݨݨ آلا صدیق، عمر، عثمان، علی تے بلال ہوسے۔ سبحان اللہ۔ حضور سئیں ٻیٹھے فرمیندن، میݙے غلامو، بنی اسرائیل اچ ہک عورت گناہگار ہئی، ݙاڈھی سیاہ کار ہئی۔ جݙاں رب پیا رنگیندے، اوں ویلے وی گناہیں وچ سرشار ہئی۔ فرمائنے گھروں تیاری کریندی اے، نویں کپڑے وٹیندی اے، سرخی پوڈر لا، بݨ چݨ تے جنگل اچ منہ کالا کرݨ پئی ویندی اے۔ پر جݙاں ایں جنگل اچ قدم ٹکائی اے، ایندی دید ہک مردی کتی تے ونڄ پئی اے۔ مسلمانو، جݙاں کتی کوں اری سکرات مریندی ہئی، ڄنگھاں ڳل نال ونڄ لیندی ہئی۔ گلر کوکدے پن، کتی کوں چیں کرݨ دا ساہ کائنی، سوا تلوار موت دے، ٻیا کوئی راہ کائنی۔ جݙاں ایندی دید مردی کتی تے پئی اے، جگر کنوں وݙی فریاد اے، آہدی ہائے قسمت، جݙاں موت پیالہ پیویسے، حالت شئیت ہیں وانگے تھیسے۔ جݙاں میݙے وچ موت مہمان تھیسے، میݙا جھڳی تاں ایویں ویران تھیسے۔ ایندا اڄ وارا، میݙا کل وارا، پیری اڄ نہ ڳیوسے تاں کل وی سہی۔ ایہو وطن بیگانہ، کوڑا کوڑ ٹھکاݨا، رنگ گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہیں، سدھے راہوں سالکا رل نہ ٻہیں، ہیں جڳ دی جھڳ مڳ سمجھ بہانہ۔ فرمائن یا تاں منہ کالا کرݨ پئی ویندی ہئی، جݙاں کتی دی موت ݙٹھی اس، ول سوہݨا بوچھݨ لہیندی اے، اوندیاں لیراں کریندی اے، رسا بݨیندی اے، جتی دا ٻوکا بݨیندی اے، کھوہی وچوں پاݨی بھر مردی کتی کوں ونڄ پلیندی اے۔ مسلمانو، جݙاں کتی کوں ہوش آ ڳئے، میݙے رب دی رحمت کوں جوش آ ڳئے۔ جݙاں کتی دی جند وچ جند آئی اے، اوں ول اسمان ݙے رخ ولئیے، آہدی پئی اے، میݙا ربا، ایں میݙے اتے رحم کیتے، توں ہیندے اتے رحم فرماویں۔ ایں میکوں بچائے، اینکوں دوزخ دی بھا کنوں بچاویں۔ سرکار فرمیندن، جݙاں ویندی پئی ہئی، گناہگار ہئی، جݙاں کتی تے رحم کیتس، ول جنت دی حقدار ہئی۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تاں کہتر کمتر، احقر ادنیٰ، لا شے لا امکان وی توں۔ سبحان اللہ۔ یارو، کیویں اونکوں رنگ لڳے؟ فرمائے، جݙاں موت کنوں ݙر ڳئی اے، ݙوہیں جہانیں تر ڳئی اے۔ یارو، او تاں موت کنوں ݙر ڳئی ہئی۔ ایمان نال آکھو ہاں، اپݨے اتے موت آوݨی ہے یا کائنا سہی؟ تے جیندے 10 مربعے اپݨے، اوندے اتے موت ہوسے؟ تے جیڑھا ٹریکٹر ٹرالی نویں گھن آئے، اوندے اتے وی ہوسے موت؟ فرمائے، قسم رب دی، اوہا قوم ڄاوݨی کائنی، جیندے منہ تے مٹی آوݨی کائنی۔ جیڑھا عرشیں والے رب دا قرآن ہے، ایندے وچ موت دا بیان ہے۔ عرشیں والا رب فرمیندے، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھݨا ہے۔ او یارو سیاݨے ٻیٹھو، چکھیندی چنڳی شے ہے یا ماڑی شے؟ سر لڑیندو، زبان نوے چلیندے۔ چنڳی شے۔ نبی سئیں دے عاشقو، مفتی صاحب موجود ہن، انہیں کنوں پچھو، ہک واری سبحان اللہ کرو، 90 گناہ معاف تھی ویندن۔ سبحان اللہ۔ 90 درجات بلند تھی ویندن، 90 نیکیاں مل پمدین۔ آیا تاں ٻیٹھی اڄ 100 دفعہ پڑھ چا، محمد ساجد سئیں دے روح کوں بھڄوا، رب بھی راضی ہوسی، سید العرب بھی راضی ہوسی۔ سبحان اللہ۔ میں عرض ٻیٹھا کرینداں جو چکھیندی چنڳی شے ہے یا ماڑی؟ چنڳی۔ آکھو ماڑی شے کوں تاں کہیں نی چکھیا، جئیں وچ رب لطف نی رکھیا، اونکوں کہیں بندے نی چکھیا۔ متاں سمجھیں موت مصیبت ہی مصیبت ہے، نہ وے نہ، ایندے وچ ہک نرالی لذت ہے، جیڑھی ݙسی کملی والے حضرت۔ میݙے آقا کریم فرمیندن، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ فرمائنے موت ہک پل ہے، جتھوں لنگھݨا خدائی کل ہے۔ اے او پل ہے، جیڑھی مرید کوں پیر ملیندی ہے، جیڑھی محب کوں محبوب ملیندی ہے، جیڑھی امتی کوں رسول ملیندی ہے، جیڑھی بندے کوں خود رب کنے گھن تے ویندی ہے۔ جے تاݨی ایہا پل ٹپیندی کائنی، زیارت حضور جݙاں بندہ ہیں پل کنوں سدھا ویندے، جݙاں چم تے قبر دے کوٹھے وچ آ ویندے، مٹھا محمد اونکوں ٹر تے زیارت کرا ویندے۔ مسلمانو، اڄ لوگ اکھیندن میاں، جیندیں دا جہان اے، موئیں دا مکان اے، جو کجھ کرے بندہ اتھائیں جام تے خان اے۔ خبر کون ڳے، کون خبر رکھے موئے ہوئے دی؟ او تاں دل سل بݨ ڳئے ہوسن۔ حضور فرمیندن، عام نہ سمجھیں، القبر روضۃ من ریاض الجنۃ۔ او قبر مومن دی جنت دے باغیں وچوں باغ اے۔ کالی کوٹھا نی، وچ ٻلدا چراغ اے۔ ہاں سئیں، ڳیا تاں شودا مر، ڳیا تاں دل سل بݨ، ہݨ جنت کیا تے دوزخ کیا؟ فرمائنے، میں محمد دا کلمہ پڑھدی، میݙے ڳالھیں تے اعتبار کیتا کر۔ او دل سل نی بݨدے، بھاویں جو انہیں دا روح جسم کنوں مکلا ویندے، ول وی رب جسم نال روح the connection پا ویندے۔ جیڑھا کجھ جسم نال پئی گزردی ہوندی اے، سرکار فرمیندن، روح کوں ݙیہدا کھڑا ہوندے۔ سرکار فرمیندن، جیڑھے ویلے دھواوݨ دا ارادہ میت کوں کریندن، پھٹے تے سمیندن، اوندے کپڑے پھڑیندن، پاݨی وہیندن، جݙاں صابݨ گھسیندن، میت ہوݨی رو تے الیندن، آہدے ارحمنی یا غسال، او دھواوݨ آلا زیادہ زور نہ پیا لاویں، زور دا صابݨ نہ پیا گھساویں، سکرات دی موت میݙی رڳ رڳ نکھیڑ ڳئی اے، میݙے اتے رحم فرماویں۔ فرمیندے الیندا پئے، سݨدے کینسے، جݙاں نواں کفن پویندن، سرمہ تیل وی لیندن، جݙاں گھوٹ بݨا بھراویں تے سڄݨیں وچ ونڄ رکھیندن۔ سرکار فرمیندن، بھاویں 40 لنگی پئی پئے، ہر سڄݨ دی پوری سنڄاݨ فرمائی پئے۔ یا رسول اللہ، تہاݙے فرمان نال تاں ساݙا عین ایمان ہے، لیکن سوہݨیا، ݙو ݙوڑ تھیا ہویا کپڑا اکھیں دے سامݨے آوے، ککھ نہیں نظردا، تے جیڑھا اتنی لنگیاں پئی پئے، او کیویں سنڄاݨی پئے؟ فرمائنے، جے تاݨی روح دا پکھی جسم دے پنجرے وچ ہا، اکھیں دے سوراخیں کنوں تکیندا ہا، جݙاں آزاد تھی ڳئے، ہݨ ساریاں دی سنڄاݨ فرمائی پئے، ݙیہدا پئے، اے میݙی ٻڈھڑی اماں کھڑی روندی اے، اے میݙا بھرا کھڑا روندے، اے میݙا بھرا وی روندا کھڑے، بھیݨ وی روندی کھڑی اے۔ فرمائنے، ساریاں دی سنڄاݨ فرمائی پئے، لیکن ہک آس دل وچ لکائی پئے۔ آہدے، اڄ رات میݙا بھرا میکوں ٹکیسے، اڄ میݙا ویر میکوں ونڄݨ نہ ݙیسے، اڄ میݙی بھیݨ میݙا کھٹڑا جھلیسے، اڄ میݙا پتر میکوں مہمانیاں ݙیسے۔ لیکن قسم رب دی، جݙاں موت چک گھتیسے، کوئی وی کائنا راتی ٹکیسے، ہر کوئی دھکے ݙے ٻاہر کڈھیسے۔ جݙاں میت سنڄ اچ ویسے، رو تے پکریسے، ایہا نگری ملک پرایا ہے، اتھاں آسرا رکھݨ اڄایا ہے۔ مٹھو رہݨ نی ݙیندے، کرن روانہ۔ سرکار فرمیندن، ساریاں آساں دل وچ لکائی ویسے، قبر دی تیاری بݨائی ویسے۔ جݙاں اوکوں چیندن، چند قدم تک ویندن، میت ول الیندے، آہدے، وے میکوں چاوݨ آلے، میݙے نال وفا فرماوݨ آلے، یارو اتنی منت لوا ہے، جیویں میکوں دنیا دھوکا ݙتے، ایندے دھوکے وچ نہ آوا ہے۔ وفادار۔ جیں ویلے قبر سمیندن، جݙاں موری والی سلھ بند کریندن، ول میت ہوݨی ٻلہیندن۔ آہدے ووئے مستریا، میݙے سڄݨ روندے کھڑن، ووئے یارا ول موقع رب نہ ݙیسے، بھرا دا چہرہ ول بھرا نہ تکیسے، سڄݨ ول نظراں اچ نہ آوسے۔ ووئے یارا منت لا چا، ایہا سامے والی سلھ ہٹا چا، میکوں آخری واری بھرا دا دیدار کرا چا۔ فرمائے کوئی توجہ نہیں ݙیندے، اپݨی مرضی نال کھڑن، مٹی سٹیندے۔ سرکار فرمیندن، جݙاں دفن کر واپس ویندن، یسمع قرع نعالہم، سرکار فرمیندن، کاندھیں دا رواٹ ای سݨدا پئے، جتیں دا چکاٹ ای سݨدا پئے۔ یارو، میں تہاں کنوں پچھداں، گناہگار ہے تے بھاویں نیکوکار ہے، سرکار فرمیندن جتیں دا چکاٹ سݨدے۔ یارو، ایمان نال آکھو ہاں، سݨدا او ہے نا جیڑھا جیندا ہووے، تے جیندا امتی نی موا، او نبی کیویں مر سڳدے؟ سرکار فرمیندن، جیڑھے ویلے جتیں دا چکاٹ ای مک ویندے، کاندھیں دا رواٹ ای مک ویندے، اوں ویلے میت اداس ہوندے، اوں ویلے ٹھڈا ساہ بھریندے، رو تے اکھیندے، گزر ڳئی گزران، غم دے سانگ رلیوسے، ݙٹھڑا محال جہان، پلڑے کجھ نہ پیوسے۔ فرمیندے اوں ویلے میت کوں لکھ لکھ وسواس ہوندے، عرب دا ماہی ہوندے پاس ہوندے۔ حضور فرمیندن، او میݙا امتیا، جیندا ناں نہ چیندا ہاویں، دنیا والے نال یاریاں رکھیندا ہاویں، بانگ ملے ہا مسجد لنگھ نہ ویندا ہاویں، او جنہیں نال یاری رکھی، او سارے کنڈ ولا ڳئے نی، جیندا ناں نہ چیندا ہاویں، مدینے کنوں ٹر تے آ ڳئے نی۔ ہݨ میکوں سنڄاݨ تے الاوݨ تیݙے ذمے، تیݙی قبر کوں جنت دا باغ بݨاوݨ میݙے ذمے۔ سبحان اللہ۔ مسلمانو، جئیں ویلے بندہ محبوب کوں سنڄݨیندے، اللہ ول پنج انعام ݙیندے۔ پر ہݨ وقت زیادہ تھی ڳئے، 9 وڄے دا اعلان کیتے نے، 20 منٹ پئے رہندن۔ میݙے استاد محترم بیان کریسن، لیکن یاد رکھو قبلہ سئیں، اے ساݙی زندگی پچھی تے اندازہ کرو کتنی گزر ڳئی ہے تے باقی چوکھی ودی ہے۔ زیادہ کنوں زیادہ 50 سال تک ہی اوکھا بندہ پیا جیندے، لیکن ہیندے وچ تکرار تے جھیڑے، میں آہداں وے سب کجھ بھلاؤ، مٹھے محمد دی خاطر محبت نال نبھاؤ۔ اے ہݨ استاد صاحب خطاب کریسن، لیکن خطاب کنوں پہلے میں نعرہ چا ماراں جو پتہ لڳے جو عاشق ٹھریے ٻیٹھو یا ݙریے ٻیٹھو۔ تے انشاءاللہ استاد صاحب محبت نال وعظ کریسن۔ اگر 10-15 منٹ اتے تھی ویسن تاں اے یار دے ذکر اچ ٻیٹھی قیامت۔